داغماي سلامتنا يبصحكم كما يتحضروا خبركم سمعتنا زينا النهو بقدامنا أرستا زينا هاجراوي وفريد صرح حمام انقصي اب موداتنا هي زحزنا زلنا عم ككاد مخان تحبيرو أما محدار كباب نوزبا فورت الصوا بقعة تمرتن من رجاز تو هذا ساعتها كاي كم زلة تجلسوا نبرتك تما باتعن صراحة نيتات منقص نوزبات سنين بمخنيات 10 سنة مع السنوات في إثراء أب مقابر حرميتاتنا مقرب الوفرات سريتنا كيدا غريخن تركن بقداي عقر بحر يا وغاز اب منغن صنح مفعفح يقارد كم زله تغليصو فرنسا تنقدو اب ككلت عمل زكايد مرئيتنا يمقعزيان ناي كوينات النفرتي اب باريس بوقع تفتيتو هاجراوي وفريد صار حمام انقصي امودات هنايزي عمت زخ كاد مخانو منستر عنا تمالي 17 سنه مزملكتهم اكلات ابسمرا اب زكايدو ركب حبيرو ابتي حلفت منستر عنا أبزواتات زنت فو أكلات محضرة منستر عنا مشارختن استرقبلو نسلسة معلتات زغسل ناي سرح مدم موسان حبريتان مهابن استود بركب حلافي هاجراوي مدب كتابت أتو تيدروس يحدقو بزي أبورحي حدارن تحساسن زكايد وفر كتابت كاب حدك ساب 29 عامت زعد ميوم أستاذ كلتنت بشومونتي مليون زيغاتات كختبو وطن وصي كمزل قليسو أبتي ركب استساتفو كإلاتات حمام أنقصي أبت حتى سهران كبابي قناة مدرن أبزركبا 26 هاجرات أفريقيا كم زرقه كاباتن دما أثن 21 أقدمان كتابت كم زكايدا بمجلاس إرتراون أكالتي زوبا بمخانا أتحمام تقليلو كتف هاجراو الزمتا كتابت كبقاقس أقداس مخانو أبريهم أتو تدرس يحدقو بزعباتي وفر مسئرين أبزكايدو قال محثث أتي أملا هاجر زكايد كتابة تانقصي نايفل ما سلزغوني صراحة نيثات منستر عنا أفلطون بزعباتي حمامن وفر معمار ناي أسلت انتسلت أنا يوهبن كنزل بمحبار بزي أقباب اتحبريتان أبزوباتاتن نوسان زوباتاتن كم زور دافليتو ببكتيريا زسعبن كابسب نابسب زمحللفن حمام أنقصي أو 24 ساعات نقدات زغتل حدقنا بمخانو بزي حمام كابستلخفو اتم 5 مئتاويت نايموت حدقا كم زقات ممس أبصباتي تغسو زكم زيلن كله قون كتابة صار حمام أنقصي كاب شدشتك ساب 59 ورحي نزعد ميوم هسانات فيتامين A كعدل مخانو بتوسخي تحبيرو أب كل من محضرات كبابي نوسان زباتات فورتو سوا بقعات تمرتن من رقاصين تساتفنتا معد تمرتن معباين زتو هذا سعرتاتي كايد كمزلو حلافي أبيات تمرتي أبتن الزبا ممهر عثمان إدريس حبيرو أقلقلوت تمرتي أب سرع معدن بمنقد مدب تمرتن عبيتن كاب جزينا بجزي عب كمزلو زتغسم ممهر عثمان تزرق زلو عبيات وسئيت نايتي ببعمتو بموهاد استفل لي تكالات زكايد زلو سعوق سقواسن زوسد زلو قبراو سقومت المخانو قليصو أبزوان زي أبتن أصبا أبسرعة مرتي حد شحن 4 حمشتن دك يزركبهم لعلي 4 شحت مهرو أبسران حمشتن نقطات مرتي نعبيت الماش ودي 10 شحت دك يزركبهم أستاذ شحن 200 فساتفت كم زلوا تقيسو زي أهزي زي التبابع كوانت خونا بس بزحنا برتغنا سألن كلجن جنها سعر كم زدلي أبريهو بمحضرات كباب زكاة زول سعري أزيو زنا أديو زبالة ممر عثمان أبقى كبابيتات جن ندك أنستيونا معدة تمرت زي مسداد ويكلت إفكارنا مقرات تريوثات بمهلاو نزين مقرام دما بعتب كسر حتى محسينو أمود داتا أفورتو لا تروفان ربدان زركبا أحدرتن حوس أحدرتن أبيات تمرتز هو بزلوا أقل قلوت المعبال توسخي تمتخ جبر لن سويعو أبن الزوبا فورتو سوا كمواله السنات كساب كلا درجة تزرقها أسران حدن تكالات تمرتي كمون أسران حمشتن نقطات تمرتي مع بيت الله نبرتك كما بازعن سرحت نثات من قسطن الزوبات السنين بمقنيات 10 سنة مع السماوات إيرترا
ኣብ መቃብር ሓርበኛታት ናይ ምግራብን ጽሬትን ወፈራታት ተኻይዱ ነበርቲ ከተማ ባጽዕኒ ኤሪና ብዝሃቡ ሓበሬታ ዓመት መጽ ብምኽንያት 10 ሰነ ዝውድብዎ ወፈራዊ መደባት ምንትናጽነትን ምኽባር ልኡላውነትን ክብርቲ ህይወቶም ዝበጀው ጀጋኑ ወትሩ ኣብ ልብና ከም ዘለዉ ንምርጋጽን መብጽዖም ንምሕዳስን ከም ዝኾነ ገሊጾም ከም ኣካል ናይቲ መደብ በብከባቢኡ ንዘለዉ ስድራ ስዋኣት ንምሕጋዝ ብዝለዓለ ተወዲቦም ተበግሶታት ኣብ ምውሳድ ከም ዝርከቡ ብተወሳኺ ሓቢሮም ኣብ ንዞባ ተሰነይ ዝነጥፉ ስራሕተኛታት ትካላት መንግስቲ ዘካየድዎ ተመሳሳሊ መደብ ሕድሪ ሰማዕታት ብስራሕ ንምትግባር ዘለዎም ቁርብነት ንምርጋጽ ከም ዝኾነ ሓቢሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ነበርቲ ከተማ ኣቁርደት ጣንጡ ክራባሓሉ ዝኽእላ ጎዳጉዲ ኣብ ምድፋንን ጽሬት ከተማ ኣብ ምዕቃብን ዘተኮረ ወፈራታት ኣካይዶም እዚ ምስ ኩባንያ ህንፃ ሰገንን ውልቃውያን ወነንቲ መካይንን ብምትሕባር ዘሰላስልዎ ዘለው ስራሕ ካብቲ ናይ ቅድሚ ሕጂ ዝያዳ ኣድማዕ መንባሩ ወኪል ኤሪና ካብቲ ቦታ ሓቢሩ እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ብጉዳይ ዕቁር ባህርያዊ ጋዝ ኣብ መንጎ ቱርክን ግሪክን ተፈጢሩ ዝጸንሐ ዘይምቅዳው እናኸረረ ከም ዝመጽ ተገሊጹ እዚ ዝተሓበረ ቱርኪ ኣብቲ ግሪክ ተመሓድሮ ልኡላዊ ግዝኣት ቆጵሮስ ንጥፈታት ዕድና ከተካይድ ድሕሪ ምጅማራ እዩ ነቲ ስጉምቲ ዝኾነነ ቀዳማይ ሚኒስተር ግሪክ ኣሌክስ ፕራስ ኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ ቱርኪ እገዳ ከጽድቕ ብ17 ሰነ ኣብ ዝሃቦ መግለጺ ጸዊዑ ኣሎ ዕድና ተካይደሉ ዘላ ከባቢ ልኡላዊ ግዝኣታ ምዃኑ እትሕበር ቱርኪ ብወገና ክትቅጽሎ ምዃና ትሕብር በምህላዋ እቲ ዘይምቅዳው መሊሱ ከይገድድ ናይ ቀረባ ተዓዘብቲ ስጋኣቶም ይገልጹ ኤውሮጳዊ ሕብረት ብዛዕባ እቲ ጉዳይ ንምዝራብ ዝመጽእ ሰሙን ክጋባእ መደብ ከም ዘለዎ ተሓቢሩ ኣሎ ግሪክን ቱርክን በቲ ንኽልቲአን ኣብ ዘዳው ብምብራቃዊ ሸነኽ ሰላማዊ ውቅያኖስ ዝርከብ ዕቁር ባህርያዊ ጋዝ ንሓያሎ ዓመታት ክከሳሳ ከም ዝጸንሓ ጸብጻባት ይሕብሩ ኣብ ከክልተ ዓመት ዝካየድ ፓሪስ እትእንግዶ ምርኢት ነፈርቲ ትማሊ ብወግዒ ተኸፊቱ ኣብቲ ፕሬዚደንት ፈረንሳ ኢማኑኤል ማክሮን ዝርከቦም ብርክት ዝበሉ ላዕለዎት ሰብ መዚ ፈረንሳ ዝተሳተፍዎ መኽፈቲ ጽብል ኣብ ምፍራይ ነፈርቲ መጓዓዝያን ናይ ኩናት ነፈርትን ዝነጥፋ ሓያሎ ትካላት ኣብ መጻኢ ናይ ዘማዕብልአን ነፈርቲ ንድፍን ውዳእት ነፈርትን ሒዘን ቀሪበን እዚ ኣብ ታሪክ ምርኢት ነፈርቲ ብደረጃ ዓለም ዝገደመን ዝዓበየን ምዃኑ ዝንገረሉ ምርኢት ነቲ ብዝተፈላለየ ዓለማዊ ቅልውላዋትን ጸቕጥታት ሓያላት ሃገራትን እናተዳኸመ ክመጽእ ዝጸንሐ ዓመታዊ ናይ 150 ቢልዮን ዶላር ንግዳዊ ንጥፈት ዘለዎ ኢንዱስትሪ ምፍራይ ነፈርቲ ንምብርባር ዝዓለመ ከም ዝኾነ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ ኣብቲ ምርኢት ኩባንያ መፍረ ናይ መጓዓዝያ ነፈርቲ ኤርባስ ዝነውሐ ርሕቀት ክትጓዓዝ እትኽእል ጀት ኣቕሪባ ኣላ እዛ ኤርባስ ንኣሽቱ ነፈርቲ መጓዓዝያ ንዝውንና መንገዲ ኣየራት ኣብ ምሕጋዝ ከም እትልጥፍ መራሕቲ ፈረንሳን ጀርመንን ድማ ብብዝሒ ክትፈሪ ዘኽእል ሰነድ ከቲሞም ከም ዘለዉ ብተወሳኺ ተገሊጹ እታ ነፋሪት እዚ ምርኢት ከይተዛዘመ እንከሎ ናይ ልዕሊ 200 ነፈርቲ ናይ ዕድጊ ጠለብ ክቐርበላ ትጽቢት ይግበር ኣሎ ዞበልኩም ሰማዕትና ዜና ቅድሚ ፍጻሙ ኣርስታቱ ክደግመልኩም ሃገራዊ ወፍሪ ጸረ ሕማም አንቅጺ ኣብ መወዳእታ ናይ ዝሒዝና ዘለና ዓመት ክካየድ ምዃኑ ተገሊጹ ኣብ ምሕዳር ከባቢ ንዘፍር ተሰዋ ብቕዓት ትምህርቲ ንምርጋጽ ዝተዋህደ ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ ነበርቲ ከተማ ባጽዕን ሰራሕተኛታት መንግስትን ንዞባ ተሰነይን ብምኽንያት 20 ሰነ መዓልቲ ሰማዕታት ኤርትራ ኣብ መቃብር ሓርበኛታት ናይ ምግራብን ወፍራ ጽሬትን ስራሕት ኣካይዶም ግሪክን ቱርክን ብጉዳይ ዕቁር ባህርያዊ ጋዝ ኣብ መንጎን ጸንሐ ምፍሕፋሕ ይጋደድ ኣሎ ተባሂሉ ፈረንሳ ተእንግዶ ኣብ ከክልተ ዓመት ዝካየድ ምርኢት ናይ መጓዓዝያን ኩናትን ነፈርቲ ኣብ ፓሪስ ብወግዒ ተኸፊቱ ዜና በዚ ፍጻም